السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں آپ کا ہوسٹ قاری انضمام عباسی اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل القراء آفیشیل۔ ناظرین، آج کا ہمارا لیسن ہے نورانی قاعدے کا تختی نمبر 9 کی آخری 3 لائنیں جو ہم نے ابھی تک اس لیسن کو نہیں پڑھا، وہ آج ہم پڑھنے جا رہے ہیں۔ اس سے پہلے کہ ہم سبق شروع کریں، اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو سب سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر دیں اور ساتھ ہی بیل آئیکن کا بٹن پریس کرنا نہ بھولیے گا تاکہ ہماری ہر نئی ویڈیو، ہر نیا لیسن کا نوٹیفیکیشن سب سے پہلے آپ کو مل سکے۔ تو چلیں ناظرین، سٹارٹ کرتے ہیں اپنا لیسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میم زبر ما، جیم یا زیر جی، مجی، دال دو پیش دن، مجیدن۔ میم زبر ما، جیم یا زیر جی، مجی، دال دو پیش دن، مجیدن۔ میم پیش مو، حا یا زیر حی، موحی، قا دو پیش تن، موحیطن۔ میم پیش مو، حا یا زیر حی، موحی، قا دو پیش تن، موحیطن۔ نون زبر نا، عین یا زیر عی، ناعی، میم دو زیر من، نعیمن۔ نون زبر نا، عین یا زیر عی، ناعی، میم دو زیر من، نعیمن۔ یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن۔ یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن۔ یا زبر یا، سین یا زیر سی، یسی، را دو زبر رن، یسیرن۔ یا زبر یا، سین یا زیر سی، یسی، را دو زبر رن، یسیرن۔ را پیش رو، واو یا زبر وی، روی، دال دو زبر دن، رویدن۔ را پیش رو، واو یا زبر وی، روی، دال دو زبر دن، رویدن۔ قاف پیش قو، را یا زبر غی، قوغی، شین دو زیر شن، قریشن۔ قاف پیش قو، را یا زبر رای، قوری، شین دو زیر شن، قریشن۔ عین یا زیر عی، شین زبر شا، عیشا، تا دو زیر تن، عیشتن۔ عین یا زیر عی، شین زبر شا، عیشا، تا دو زیر تن، عیشتن۔ حمزہ لام زبر ال، میم واو زبر مو، المو۔ حمزہ الٹا پیش او، المو او، دال زبر دا، الموعود، تا پیش تو، الموعودۃ۔ حمزہ لام زبر ال، میم واو زبر مو، المو۔ حمزہ الٹا پیش او، الموعو، دال زبر دا، الموعود، تا پیش تو، الموعودۃ۔ میم واو زبر مو، غاد واو پیش غو، موغو، عین زبر ع، موغوع، تا دو پیش تن، موغوعتن۔ میم واو زبر مو، غاد واو پیش غو، موغو، عین زبر ع، موغوع، تا دو پیش تن، موغوعتن۔ میم زبر ما، واو الف زبر وا، ماوا، زا یا زیر زی، موازی، نون پیش نو، موازینو، ہا الٹا پیش ہو، موازینوہ۔ میم زبر ما، واو الف زبر وا، ماوا، زا یا زیر زی، موازی، نون پیش نو، موازینو، ہا الٹا پیش ہو، موازینوہ۔
या वाव ज़बर यौ, मीम ज़बर मा, यौमा, हमज़ा ज़ेर ई, यौमाई, ज़ाल दो ज़ेर रिन, यौमाइज़िन। या वाव ज़बर यौ, मीम ज़बर मा, यौमा, हमज़ा ज़ेर ई, यौमाई, ज़ाल दो ज़ेर रिन, यौमाइज़िन। तो ये था नाजरीन आज का हमारा लेसन, जिसको आप हजरात ने सीखा बड़े अहसन अंदाज के साथ। और अगर आपने इन लेसन को, जो नूरानी कायदे के लेसन इससे पहले हमने अपलोड किए हैं, आपने नहीं सीखे, तो आप हमारे चैनल पर जाकर इन तमाम लेसन को सीख सकते हैं। बड़े अहसन अंदाज में ये लेसन बनाए गए हैं और आप इनको इन वीडियो की मदद से सीख सकते हैं। और आज का लेसन तख्ती नंबर 9 यानी सबक नंबर 9 इख्तिताम को पहुँची है। कल इंशाअल्लाह हम नई वीडियो के साथ हाज़िर होंगे। तब तक के लिए अपने होस्ट क़ारी इंज़माम अब्बासी को इजाज़त दीजिए। अल्लाह निगहबान।